برياسٽي مان خبر ايندا هلو ته برياسٽي تعلقي جي شهر ٺارو شاهه ۾ پي ايس چوٽي پاڪستان پيپلز پارٽي جي M P A Syed Murad Ali Shah ٿيل ترقياتي ڪمن جو جائزو ورتو. ان دوران M P A Syed Murad Ali Shah شهر جي اٺن ئي وارڊن جو دورو ڪيو ۽ رهيل ڪم جلد کان جلد مڪمل ڪرائڻ لاء انتظاميا کي تنبيهه ڪئي. سيد مراد علي شاهه چيو ته شهر جي ڪا به گهٽي پيور بلاڪس ذريعي پڪي ڪرائڻ کان ڪونه رهنداسين، پاڪستان پيپلز پارٽي هن شهر جي نوجوانن لاء تعليمي درسگاهه سيد نور محمد شاهه ڊگري ڪاليج ڏنو ۽ برياڪ کان ٺارو شاهه لنڪ روڊ جو ڪم شروع ڪرايو هو ته برساتن جا سلسلا شروع ٿي ويا ۽ علائقي ۾ پاڻي جي ڪري رهواسي تڪليفن ۾ رهيا، هن رستي تان گذرندڙن جي تڪليفن جو احساس آهي جنهن جو ڪم شروع ڪرائي ڇڏيو جيڪو تمام جلد مڪمل ڪرايو ويندو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीता सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03337078886, 033370251 6, Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.